السلام عليكم أصدقاء. اليوم جبت لكم فيديو جديد ومميز عن أفضل 10 ألعاب سباق سيارات بدون في سنة 2025. الألعاب اللي راح تشوفها تشتغل بدون إنترنت، مجانية، ومناسبة للأندرويد والآيفون، وتضمن لك تجربة حماسية مليانة سرعة وأكشن. يلا نبلش. اللعبة رقم 10، أسفلت نيترو 2. اللعبة تتميز بجرافيك قوي رغم حجمها الصغير، التحكم سلس جدا، وتقدر تدخل سباقات سريعة بأي وقت. اللعبة رقم 9، ريل دريفت كو رايسن. مخصصة لعشاق الانجراف، بها طرق متنوعة وتحديات قوية، وتقدر تعدل على سيارتك. اللعبة رقم 8، رايسن فيفر. مليانة سباقات ممتعة، وكل فوز يخليك تفتح سيارات جديدة. اللعبة رقم 7، اكستريم كور درايفنج سيميليتر. معروفة بقيادتها الواقعية وصوت المحركات اللي يخليك تحس وكأنك تقود سيارة حقيقية. اللعبة رقم 6، ترافيك رايس. تركز على القيادة السريعة بين السيارات في الطرق السريعة. لعبة خفيفة وإدمانية. اللعبة رقم 5، رايبل رايس. بيها طور career، تبدي كسائق بسيط وتصعد لحد ما تصير بطل سباقات. اللعبة رقم 4، بيتش باكي رايسن 2. سباقات كرتونية ممتعة مع حركات وأسلحة تخلي الأجواء مرحة. اللعبة رقم 3، أسفلت 8 ايرباور. من أشهر ألعاب السباق بالعالم، فيها سيارات عالمية مثل لامبورغيني وفيرار، جرافيك خرافي وحماس. اللعبة رقم 2، هيل كلايم رايسن 2. رغم بساطتها، إدمانية جدا. تسابق في تلال ومرتفعات غريبة بسيارات مجنونة. اللعبة رقم 1، سي اس او رايسن 2. أفضل لعبة سباق سيارات بدون لعام 2025، تركز على سباقات السرعة القصيرة مع جرافيك عالي وسيارات واقعية. وهيا نكون وصلنا لقائمة أفضل 10 ألعاب سباق سيارات بدون لعام 2025. اكتبولي بالتعليقات شنو أكثر لعبة عجبتكم، وإذا عندكم لعبة رهيبة وما ذكرتها شاركونا بها، ولا تنسون تدعموني باللايك والاشتراك بالقناة حتى ما يفوتكم الفيديو الجاي.